السلام علیکم معزز ویور، میں ضامن عباس، تساں دے پے وے تہاڈا اپنا یوٹیوب چینل تے فیس بک پیج وی ود زی۔ اج تساں کو اساں اپنی وستی دے بہت ہی بزرگ جہ ہیں بندے نال ملیندے پے ہیں، جڑا کہ سب کو اس زمانے دی تھوڑی بہت ہسٹری جڑی انہاں کو یاد ہو سی وہ دے سن، اور جڑے کہ میرے ویورز انڈیا تو ہن انہاں واسطے نا انہاں دے دو ایک دوست ہیں ہندو برادری نال تعلق رکھتے ہیں، انہاں دے نا انہاں کو یاد ہیں اگر وہ کتھائی مطلب میری آواز سن دے پے ہو سن تو وہ ضرور انشاءاللہ سانا رابطہ کرے سن کہ اے انہاں کو بزرگ مل سن، تے باقی انہاں کو حال حوال پوچھتے ہیں کہ انہاں کیویں زندگی گزاری ہے، انہاں دے دور دے وچ زندگی کیویں گزرتی ہے، کیا آسانیاں ہیں کیا مشکلات ہیں، یہ سارا کچھ یہ ویڈیو دے نیچے ساتھ دسائیں ہیں۔ السلام علیکم بابا مرید، کیا حال ہے؟ ٹھیک ہی وے، طبیعت سے ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ سناؤ کی وے تواری زندگیاں گزریاں پچھا تے؟ اچھا ٹھیک ہے گزریاں۔ کے جا زمانہ، کے جا لوگ ہیں، کی وے تسا وسدے رسدے آوے؟ پرانے لوگ ہیں انہوں نے۔ اچھا چنگا زمانہ ہے، پیسے چاندی جائے ہوں لے۔ اچھا چاندی دے پیسے ہوں؟ پیسے چاندی جو ہوں جائیں۔ وہ سکے ہوں دے ہیں یا روپائے ہوں گو ہیں؟ نہیں، لوگ دوجہ روپائے ہوں دے ہیں تھے سکے ہوں دے ہیں، نہیں دے چاندی جو ہوں جائیں۔ چاندی دے ہوں دے ہیں۔ اچھا جیڑا دوجہ روپیہ ہوں دے یا پیسے ہوں دے ہیں، وہ کاغذ دے ہوں دے ہیں؟ نہیں میں وہ کاغذ دے ہوں دے، چھیکل پیسے ہوں دے ہیں۔ اچھا اے پاکستان بڑھن تو پہلے دی گال ہے؟ ہاں اس پہلے دی گال ہے۔ اچھا اچھا جدا غدر پیا اوندا تو آپ کو کیویں کیویں یاد ہے؟ غدر پیا ہے اگر سنا آئے بھی گندر پائے گئے؟ جی ہاں، سارے گئے ہیں محمد یار خان، جی محمد علی خان۔ اچھا بھاجی ہیں پیسہ تیرہ کو دے گئے ہیں سائدہ کو؟ ہاں سائدہ کو، عمر سید غریب ہیں۔ اچھا کرانا دے پیسہ آئی تو انہوں نے رجائے۔ اچھا ہاں، مطلب اے جڑے سید ہیں انہوں کو کرانا آپ پیسہ دے گئے ہیں تیسا بھی دے؟ ہاں پیسہ جی دے گئے پوریا یا زمین۔ اچھا کرانا دیا ٹھیک ہو کر یہاں نے۔ اچھا یہ منگو کرار ہونا وہ ڈاکٹر آئے۔ اچھا کوئی علاج کرے نہ آئے۔ اچھا وہ کیویں آئی؟ چنگا بندہ آئی؟ ہاں وہ چنگا بندہ آئی۔ کیویں مسلمانوں نال کیویں راندا آئی؟ وہ چنگا راندا آئی مسلمانوں نال۔ صحیح علاج شلاج صحیح کریندا آئی؟ پیسے شیسے کیویں گندا آئی؟ پیسے تھوڑے گندا آئی، چاندی جو ہوندی آئی۔ اچھا دوائی دیندا آئی، اچھا دوائی ہو جائے چھو بندہ چنگا آئی۔ تے وہ جڑے دو تواڈے دوست ہیں انہاں دا ناں کی آئی؟ جیالا تے چلندا۔ جیالا تے کھلندا؟ ہاں وہ اساں کوں پیڑ گندے ہیں۔ جی ہاں سارے ابے کوں۔ اچھا 500 تو مان ٹھیک ہے پیڑ گندے ہیں۔ صحیح ہے ٹوکرے بھر لین دے ہیں۔ جی ہاں اور سودا گنن وین دے اسے تو سودا جے چمچا نال لین دے ہیں۔ چمچا نال ہاتھ نہیں لین؟ ہاں نہیں نہیں چمچا۔ او ایتھا کوئی عبادت وغیرہ کریں دے ہیں یا او ویلے کوئی تھا قریب مندر شندر ہی ہوندا ہے کوئی انہاں دی عبادت گاہ ہی ہے سارے علاقے؟ ہاں ایتھا جے کوٹ دے رہے سکھاندا ہے۔ اچھا اے چوں کوٹ جڑا ہے اے سکھاندا؟ سکھاندا ہے ایتھا۔ اچھا اے جڑا ہے تو کھو مارن ہے نا؟ جی ہاں جو نکل دے ہیں کٹیاں تے دیگڑیاں تے۔ اچھا سکھ دے سٹ گئے ہیں؟ صحیح تھوڑا ہاں اے مل گئے ہیں اوتھے کوٹ تو مشہور سائیں۔ اچھا کوٹ کرانا والا سکھ ہوندے ہیں۔ تے دریا دی صورتحال کی ہوندی ہے اوں ویلے کے تک دریا ہے؟ دریا دریا ہون جی اے جو جائی نہیں ہے نہ اتنے جتھا اساں ہن بیٹھے ہیں ہی ٹائم اتھا وی دریا ہوندا ہے؟ اتھا جی ہاں نہیں تھکو نہ ہو جا۔ اچھا اتھا کون ان وی کاس وا دا ان وا صحیح دلوں جی ہاں اور ڈراگن سین ڈراگن وا دا ان وا دلوں ٹھیک ہے۔ تے لوگ باجے چاجے وائیں دائی گا پٹے پلے نیں پانی تے جو کوٹ والی کندھی تے بہو واندی ہو سی تساں نٹھی ہو سی اروج نٹھا ہو سی تساں ہوندا؟ ہاں واندی کندھی مچھیا سچیا نہ پیندے آوے؟ مچھیا نہ پیندے آوے ਦੇਰ ਨਾ ਮਰਨ ਦਾ ਸੀ ਬਸ। ਅੱਛਾ ਤੇ ਹਾਲ ਸ਼ਾਲ ਕੀ ਮੈਂ ਵਹਿਨ ਦੇ ਆਵੇ? ਹਾਲ ਜੇ ਹਾਂ ਹਾਲ ਤਾਂ ਹਾਲ ਦਾਨ ਜੋ ਜਾ ਸੇ ਚਜੋੜਾ। ਅੱਛਾ ਪਿਛੂ ਹੱਥ ਸੀ ਉਹ ਜੇ ਹਾਲ ਲੋ ਜਾਏ ਠੀਕ ਹੈ ਔਰ ਤੁੰਜ ਦੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਦਾਨ ਨੂੰ ਟੁਰੇ ਜਾ ਠੀਕ ਦਿਵਾਰ ਚੋਖੇ ਕਿਲੇ ਵਹਾ ਵੈਂਦੇ ਆਵੇ ਕਿਲੇ ਕਿ ਲੂ ਕਣਾ ਨਾ ਤਰਾ ਮਸੇ ਵਾਂ ਜਾਏ ਤੇ ਤੁਹਾਡੇ ਟਾਈਮ ਦੇ ਵਿੱਚ ਕਣਾ ਇੱਕ ਕਿਲੇ ਚ ਚੋਖੀ ਨਿਕਲਦੀ ਹੈ? ਕਣਾ ਜੀ ਹਾਂ ਤਨ ਕਣ ਕਰ ਰੋਜ ਹੋ ਜਾਏ। ਅੱਛਾ ਬਗੈਰ ਕੰਝਾਰ ਦੇ ਹੁੰਦੀਆਂ ਤਦੋ ਉਹਨਾਂ ਦਾ ਪੱਠਾਂ ਦਾ ਹਿਸਾਬ? ਅੱਛਾ ਦਾ ਬੋਲਿਆ ਨਾ ਪੱਛ ਦਾ ਦਾ ਪੱਠ ਹੁੰਦਾ ਹਾਂ ਬਰੇਂਦੇ ਮੰਮਾ ਯਾਰ ਖਾਂ ਡੇਰੀ ਭਰਨ ਆਉਂਦਾ ਹਾਂ। ਅੱਛਾ ਬਰੇਂਦਾ ਡੇਰੀਆਂ ਸਸਾਈ ਜੋ ਆਈ ਜੀ ਹਾਂ ਇੱਕ ਕਿਲੇ 'ਚ ਤਕਰੀਬਨ ਇਹ ਟਾਈਮ ਜਿਵੇਂ ਹੁਣ ਇਹ ਬੋਰੀ ਕਿੰਨੀਆਂ ਬੋਰੀਆਂ ਇੱਕ ਕਿਲੇ 'ਚ ਨਿਕਲ ਆਉਂਦੇ ਹਨ ਤਕਰੀਬਨ ਅੰਦਾਜ਼ਾ? ਉਹ ਤਾਂ ਮੈਂ ਕੋਈ ਯਾਦ ਪਾਉਣੀ ਹੋਣੀ
ਤੁਸੀਂ ਕਿੱਥੋਂ ਨਿਕਲਦੇ ਆ? ਯਾਰ ਤੇ ਕੋਈ ਨਾ ਮੈਂ ਤੇ ਗਾਹਕ ਦਹਾਵਣ ਦਾ ਕੀ ਤਰੀਕਾ ਕਾਰ ਆਈ ਦਾਨ ਤਾਂ ਬਸ ਸੋਹਣੀ ਪੁਰਾਣੇ ਨੇ ਚਾ ਜੀ ਹਾਂ ਤੇ ਨੇੜੇ ਰਸਾ ਵਾਟ ਕੇ ਤੇ ਗੱਲ ਗਸੈਂ ਦੇ ਅਨੁਸਾਰ ਤੇ ਨੇੜੇ ਬਣ ਵੰਜ ਜਾਏ ਦਾਨ ਨੂੰ ਫਸਾ ਦੇਣੇ ਆ ਤਾਂ ਪਿੱਛੋਂ ਟੁਰੇ ਜਾਣ ਤਾਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਫਲਤਾ ਹੁੰਦਾ ਜੋੜੇ ਦਾ ਜੋੜੇ ਕੋਈ ਹੱਥ ਦੇਣ ਪਿੱਛੋਂ ਨਾਲ ਨਾਲ ਤੇ ਬੜਾ ਹੋਇਆ ਉਹਦਾ ਫਲਸਾ ਬੜਾ ਭਲਾ ਜੀ ਹਾਂ ਔਰ گزرا ہوئے مطلب بڑا خوشی خوشی نال کوئی اے جان کوئی ٹائم گزرا ہوئے یادگار ہوئے تواڈے واسطے ہاں یا ان تے رزق خان تے حسین خان جی تے اساں کن پیسے گین مان جان جی سیالے کو ہاں تے ٹوپر واری کنا دینے ہیں اچھا ہاں ٹوپر واری کنا کو من بھر دینے ہیں دے دے 1 روپے دا ایک ٹوپا ہاں اچھا ہاں دین دے ہیں اے دین اڑی نان کنے دے اچھا دین دے ہیں ہاں ساڈ کے دین دے ہیں چا اچھا اوکے جو ان ولے ان غریب ولے اچھا ہاں یہ زوار سی اج پیچھے وچ چوک دان پھر ہاں دی چوک چلا چنگ دے چلا ہمیں دی چلا اچھا ہاں اوکے کو من کے لگے ہوئے